کہ نظمے کہ تزیچیا نیت کگے تزیچیا نیت کگے کہ من دلانی سائگا نشتگوں او غم بہا کتا تزیچیا نیت کگے تزیچیا نیت کگے کہ من دلانی سائگا نشتگوں غم بہا کتا تزیچیا نیت کگے من باز جیڑتا دلا تو زیچیا نیت کگے میں باز جیڑتا دلاتی آہگا میں چھے کنا میں آ کنا میں ای کنا تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے میں باز جیڑتا دلا تی آہگا میں چھے کنا میں آ کنا میں ای کنا تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے کہ واب ندیستیں دی دگاں گو واب دیستگوں تو زیچیا نیت کگے کہ واب ندیستیں دیدگاں کو واب دیستگوں تی مہپرانی نود شنزیں سائگا میں زند ار گما بابا دیاں ای جان ساو دیدگاں کو گندگا ترا دیاں تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے تی مہپرانی نود شنزیں سائگا کہ واب ندیستیں دیدگاں کو واب دیستگوں کہ تی مہپرانی نود شنزیں سائگا مزند ارگما بابا دیاں ای جان ساو دیدگاں کو گندگا ترا دیاں تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے کہ بدگمان یعنی موسما رسیت دل تو زیچیا نیت کگے کہ بدگمان یعنی موسما رسیت دل تو یاہگو نہاگے میان اما سریت دل وطی موت ازیت دل تو زیچیا نیت کگے دلار بل تو زیچیا نیت کگے کہ بدگمان یعنی موسما رسیت دل تیاہگو نیاہگے میان من سریت دل وطیم وط ازیت دل دلار بل تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے کہ مائکان ماہتی گلا کتا تو زیچیا نیت کگے کہ مائکان ماہتی گلا کتا کہ سکیانی نوبتاں منارتو یلک کتا تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے کہ وطی ای اندرے لوارے موسمام برپ بستگیں زبانی آپ کو تو زیچیا نیت کگے کہ وطی اندرے لوارے موسمام برف بستگیں زبان آپ کو تہی زہیر تبدیں تام العزتاں تی انتظار اوسط نشتگیں گمانی آپ کو تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے کہ دلے منی نگشتگیں گپ کے سہاں گوہیں وطی طرح کنا کہ لاہتیں تو گلک بکاؤں لاہتیں منگ گلک کنا تو زیچیا نیت کگے تو زیچیا نیت کگے یوکی نوبتاں کجام گپ گال بو تو زیچیا نیت کگے یوکی نوبتاں کجام گپ گال بو یک ساہتی یک قصہی یک عمری مثال بو تو زیچیا نیت کگے کہ یوکی نوبتاں کجام گپ گال بو یہ ساہتی یہ قصہی یا عمری مثال بو ودار نشتگیں ای دل چو پیر زال بو محبتانی موسما چطور ہیں کمال بو تو زیچیا